ڏيڍ مهينو ٿيو آهي مسلسل بارشن جي ڪري جيڪو آهي سو هي سم نالا کاٽيون نه هجڻ جي ڪري اسان جي گهر ٻه ٻوڙيا اٿن يا علائقو مطلب جيڪو آهي ٻوڏ جي متاثر ٿيو آهي يا ٽي فوٽ اڃا به سم نالو جيڪو آهي سو ٽٽو به پيا آهن ۽ کاٽيون نه هجڻ جي ڪري جيڪو اوور ٽاپ ٿيندو وڃي گهر ۽ جيڪو آهي سو تمام سامهون منظر آهي دوستن جي روبرو اسان جي گهر به ڪريا آهن ۽ مڇر آهن ۽ ڪو به واهر نه ڪئي آهي ڊي سي صاحب رڳو ڳالهين تائين محدود آهي يا مختيارڪار جا اڃا تائين ڪو به لڙي نه آيو آهي نه چونڊيل نمائندو آيو آهي يا سي ايم صاحب به آيو ڊسٽرڪٽ سانگهڙ جي راشن ٿا موڪليو سو اڄ تائين به ڪا شيء ڪانه آئي آهي نه ڪو نمائندو آيو آهي ته توهان کي ڪو مڇرن جي دوا به ڏيون اسان جا هي منظر سامهون آهن ۽ هي ميڊيا جي دوستن جي مهرباني جيڪو اڄ اسان جي واهر ڪئي اٿن ۽ اسان جي ميڊيا جي ڪوريج پيا ڪن ۽ توهان سامهون گهرن جي يا هي ڏسو پيا منظر يا هي سم نالو آهي توهان ڏسو اوور ٽاپ پيو ٿئي اڃا به جيڪو آهي سو مال ته ڪافي مري به چڪو آهي ۽ جيڪو آهي سو حالتون خراب آهن سو اها مهرباني هن وس وارن جي يا دوستن جي يا هنن چونڊيل نمائندن کي ته اسان جي واهر ڪيو ٻرون شهر جي ۽ تعلقو شھدادپور ڊسٽرڪٽ سانگهڙ ۾ ويٺا آهيون ۽ هي کاٽين جون کاٽيون نه ڪرڻ جي ڪري جيڪو آهي سو سڀ ڪجهه متاثر ٿيا آهن ۽ غريب ماڻهو جيڪي آهن سو روڊن تي ويٺا آهن انهن جي واهر نه ٿي آهي انهن کي سير اٽو به نه ٿو ڏنو وڃي ويچارا ڪي اسڪولن ۾ ويٺا آهن ته ڪي روڊن تي ويٺا آهن مال تمام جيڪو آهي سو ويچارا متاثر آهن نه انهن کي مڇرن تمام تنگ ڪيو آهي ان جي ڪري اسان مهرباني ڪري وس وارن کي يا ڊي سي سانگهڙ کي مختيارڪار يا ايس ڊي ايم صاحب کي چون ٿا ته اسان جي جيڪو آهي سو اچي واهر ڪن ۽ هي پنهنجو جيڪو آهي سو ادارن کي ۽ پي ڊبليو ڊي وارن کي ته وڌ ۾ وڌ چون ٿا ته 88 کان وٺي جيئن هي ٺهيو آهي تيئن رپيئر نه ٿيو آهي ۽ نه انهن کي جيڪو آهي سو توهان بندن جي پاڻ ڪنڊيشن ڏسو اسان جي چوڻ کان مان مراد ڪونهي باقي جيڪو آهي سو مال کائڻ تي زور آهي بس چوندا اسان هيئن ڪري ڇڏيو هيئن ڪري ڇڏيو ڳالهين تائين محدود آهن. هيء ٻرڻ شهر جي ڀر پاسي کان هي سم نالو وڃي ٿو، جيڪو هينئر تمام توهان ڏسو ته هينئر ڀريو پيو آهي ۽ هن تمام گهڻو نقصان ڪيو آهي. ٻرڻ جا آسا پاسا يعني ڪه شهر تائين به سم نالو ٻوڙي چڪو آهي اسان کي تمام ڀريل آهي ۽ ڪو به اڃا تائين ڪونه آيو آهي ڪو به توهان ڏسو لپو لڳ ڪونهي ڪو نه ڪو ڊي سي اسان ڏٺو آهي نه ڪا شيء ڏٺي آهي هتي شهر ۾ چون ٿا امداد ورهائي آهي اسان کي ته پاء اٽي جو به نصيب ڪونه ٿيو آهي يا شهر وارن کي هتان جيڪي هي لڏي هن ڳوٺ خالي ڪري بلڪل اسڪولن ۾ وڃي ويٺا آهن سي مجبوري خاطر ويٺا آهن پنهنجا ٻچا وٺي پنهنجا ننگ نياڻيون وٺي اسڪولن ۾ ويٺا آهن ڪي مجبوري خاطر ويٺا آهن شوق مان ناهن ويٺا اوهان جي سامهون آهي هينئر به انهن جي ٻچن کي مڇر پيا کائين ڪو اسپري ڪونهي ڪو ڪا شيء ڪانهي ڪا ڪو وس وارو اسان وٽ نه آيو آهي ته ڇا ٿيو آهي ڇا آهي ڪيئن آهي ڪو به اڃا تائين نه پهتو آهي غريب بک ويلي ويچارا مرن پيا تڙپن پيا انهن کان ڪير دل جو حال به پڇڻ نه آيو آهي هي چون ٿا اسان سامان ڏنو آهي راشن ڏنو آهي ڪجهه به نه آيو آهي هتي تمام غربت به هڪڙي گهڻي آ، گهر جون ڪاٺيون هر شيء پسي وئي آ، ڪو غريب هاڻي ڇا رڌ پچاء ڪري، ڇا ڪري، ڇا کائي، ڪو به ائين ڪو به سماجي اڳواڻ يا ڪو به اهڙو نه آيو آ ته ڀئي انهن جي سار سنڀال ڪري اچون، ڇا آهي حال، هي تمام توهان جي صورتحال توهان جي سامهون آ. سائين هينئر اسان يو سي ٻرهون ۾ ضلع سانگهڙ تعلقه شهدادپور ۾ بيٺا آهيون هي سم نالو جيڪو هتان ٻرهون شهر کان ڀر مان نڪري ٿو. هي سامهون اوڪي ڀيل جو گهر آ، جيڪو بلڪل زبون حال ٿي ويو آ، ختم ٿي ويو آ. سم نالو اڃا چڙهي پيو ۽ تمام گهڻا ڳوٺ متاثر ڪيا آهن هن سم نالي. معنيٰ جيئن سم نالو ٺهيو آ، هن جي هڪڙي ته کاٽي ڪونه ٿي آ، ٻيو جيڪو پئسو اچي ٿو سال سال ۾ اهو به نمائندا ۽ جيڪي ڊي سي بي سي آهن سڀ کايو ٿا وڃن. ڪم هن سم نالي جو ڪو به ڪونه ٿيو آهي، هينئر تائين ڪو به وس وارو ڪونه پڳو آهي، ڊي سي صرف فوٽو سيشن ۽ بيان بازي تائين محدود آهي ته ٻرهون جو مون دورو ڪيو آهي يا جيڪي چونڊيل نمائندا آهن اهي به فوٽو سيشن پيا ڪرائن باقي ڏنو ڪنهن کي به ڪجهه ڪونه اٿن هينئر تائين هتي ڪو به ٻرهون شهر ۾ اڃا تائين ڪونه رسي سگهيو آهي يا مختيارڪار يا تپيدار صرف ڳالهين تائين محدود آهن ۽ جيڪو آهي ته اسان وس وارن کي اپيل ٿا ڪيون ته مهرباني ڪري هن غريب ماڻهن جي مدد ڪئي وڃي جيئن جيڪو آهي هن ڏکي وقت مان نڪري وڃن برسات تمام گهڻو نقصان ڪيو آهي پر برسات کان وڌيڪ اسان کي سم نالي تمام گهڻو نقصان ڏنو آهي. سم نالو اسان جي ڀر مان جيڪو وڃي پيو ڏکڻ کان الهندي کان اڀرندو وڃي پيو هاڻي هي سم نالو تمام گهڻو زبون حالت ۾ آهي 1988 ۾ هي سم نالو ٺهيو آهي اڄ ڏينهن تائين ڪنهن به کاٽي ناهي ڏني اسان هن انتظاميا جو يا هن ڊي سي ضلعي سانگهڙ جو يا وزير اعليٰ سنڌ جو اسان ڪهڙو ڏوهه ڪيو آهي جيڪو هر سال جيڪو به برسات پئي آهي ان برسات ۾ اسان ٻڏا آهيون هر سال جڏهن به برسات پئي آهي هي توهان ڏسو سم نالو چوڌاري سڄو زبون حالت ۾ آهي هينئر به اسان جو هي گارو وهي پيو اڳتي جيڪو ڳوٺ نور محمد سنجراڻي کان سامهون اسان ٻڏون پيا، اڌ لڏ پلاڻ ڪري ويا آهن، اڌ ويٺا آهن، تنبو هڻڻ جي تي مجبور آهيون، هي اڪيو ڀيل هن جو ڳوٺ ڏسو ٽوٽل ڪري چڪو آهي، زبون حالت ۾ آهي، توهان ٻڌايو هن هڪڙي گهر تي گهڻو خرچ ايندو آهي، هي هر ٽئين سال ٻئين سال جيڪا برسات ٿي پوي ان ۾ هي ٻڏن ٿا، هي غريب ڪٿان آڻين، هي اچن ٿا ڊي سي هينئر چوي پيو آئون ڏئي آيو آهيان، هيترو امداد ڏئي آيو آهيان ڪنهن کي ملي آ، ڪا شيء هتي ناهي ملي اسان ڊي سي جو منهن به ناهي ڏٺو ته ڪهڙو آهي ڪهڙو ناهي اسان ناهي ڏٺو ڊي سي کي هينئر اچڻ کپي هي هتي اچي ڏسي هي منظر ڏسي ڇا آهي ڇا ڪونهي غريبن سان ڇا بيتي رهي آ هو ستا پيا آهن بنگلن ۾ اي سين ۾ هتي هي مڇرن ۾ مرن پيا ڪير به ناهي يو سي ٻرهوڻ ۾ آهيون اسان ٽوٽل جا ٽوٽل هي جيڪي به آهن ڏسو حالت توهان خود اسان غريب ڪيڏانهن وڃون اسان جا فصل هلي ڏسو چار پنج ايڪڙ ڏهه ايڪڙ 15 ايڪڙ وارا ٽوٽل تباهه ٿي چڪا آهن چوڌاري پاڻي وري ويو آهي اسان ان انتظامي کي اهو اپيل ٿا ڪيون وزير اعليٰ کي اپيل ٿا ڪيون ته اچي اچي چيڪ ڪري هي سم نالو جڏهن کان ٺهيو آهي يا ته هن کي پنج کان ڇهه فوٽ بند ڏياريو وڃي يا ته هن کي ڪينسل ڪيو وڃي هر سال اسان ٻڏڻ جو ٺيڪو ناهي کنيو. اسان جو ٻرهوڻ علائقو آهي ٻڏي چڪو آهي سڄو ملڪ تباهه ٿي ويو آهي هتي ڪا شيء ڪونهي ڪو ڏسو پيا تان معنيٰ سمجهه سڄو دنيا ويران لڳي پئي آهي. ويٺا آهيون سامان سڀ ڪڍي شادي هال ۾ رکيو اٿئون ٻار ٻچا سڀ پريشان نه ڪو ٽين ٽانو جو گهر ٻر سڀ ڪري ويا آهن ميدان تي ويٺا آهيون صفا. ڪري ويا آهن صفا پنج ڪمرا منهنجا ڪري ويا آهن. نه ٽين ٽڻ ڪا شيء آهي وڌيڪ جيڪي مهرباني ٿئي اسان غريبن تي نه ته پريشان ته هئي آهيون ها ۽ سامان سڄو ڪڍي شادي هال ۾ رکيو اٿم هاڻ ٻارڙا ئي سڀ پريشان سڀ ويٺا آهيون. سنڌ گورنمينٽ کي اپيل آهي اسان ٻوڏ ۾ غريب آهيون ٻڏي ويا آهيون هتي مڇر به اسان کي کائين پيا ڪو به اسان جي سار سنڀال لهڻ ڪونه آيو آهي اسان جي سنڌ گورنمينٽ کان سانگهڙ واري ڊي سي سان اسان جي اپيل آهي ته اسان جي اچي سار سنڀال لهن غريب آهيون ننڍڙا ٻچڙا اسان ڪيڏانهن وٺي وڃون بک تي ويٺا آهيون نه ڪو اسان وٽ ڪا شيء به ڪانهي ڪا. ابا اسان ڏس ٻوڏ ۾ ئي ٿي ويا آهيون اسان جو ئي نه ڪو وائي ڪير ڪونه ڏسڻ آيو آهي اسان جا گهر ختم ٿي ويا اسان ننڍا ٻچڙا ڪيئن ٿيا اسان چلهيون ڪونه ٻاريون ٻيو ڇا ڪيائون. اسان جو گهر ڊهي ويا آهن اسان جو پاڻي گهرن ۾ داخل آهي ۽ گهر توهان هلي مهرباني ڪري ڏسو اسان جي گهر ۾ پاڻي بيٺو آهي توهان ڪو نمائندو ڪونه آيو آهي ڪو آفيسر ڪونه آيو آهي اهو مانجهي فقير هدايت ڪيو آهي اسان کي جڳهون جايون انهي ڏنو آهي ڪير به نه آيو آهي اسان وٽ ڪنهن به ساٿ نه ڏنو آهي سو توهان جو اسان جو اپيل آهي ڊي سي کي اچي ڏسي وڃو اسان کي نه تنبو نه ٽينٽ ڪا شيء ڪونهي ائين بر تي ويٺا آهيون. گهر ڪري پيو آ ادا منهنجو گهر ڪري پيو آ ٻار ٻچا سڀ هيٺان اچي ويا گهر ڪري پيا ڪا شيء ڪانه بچي آ ٽپڙ ٻپڙ سڀ ٻڏي ويا ائين ويٺا آهيون هٿي خالي ويٺا آهيون نه ڪو کاڌو نه ڪو پيتو ائين پاڻي ۾ بيٺا آهيون گهر ڪري پيا ڪا شيء ڪانه بچي آ ڪا شيء ڪانه بچي آ ٽپڙ سڀ ٻڏي ويا. ها ڀا اسان جا ٻچا ٻار سڀ ٻڏي پيا آهن هڪ کائڻ لاء ڪا شيء ڪانهي اسان جا ٽپڙ ٽاڙي سڀ ٻڏي ويا آهن پاڻي جي گهيري ۾ ويٺا آهيون سڀ ٻچا ٻار بک تي ويٺا آهن. سي اسان هي گهر ڏسو ڏسو پاڻي ۽ اسان کي ڪا شيء نه ملي آهي نه ڪاٺيون نه راش جو آهي سامان نه ڪا ڪير آيا آهن اها حالت لڳي پئي آهي ٻوڏ جا ستايل آهيون. ڊي سي کي عرض آ ٻڏي ويا آهيون ٻوڏ جا ستايل آهيون ڪير آيا ئي ڪونهن ٻه مهينا ٿيا آهن برساتون برساتون مڇر ٻچر کائي گهر ٻر جڏا ٿي سڀ ٻري ٻاهر ويٺا آهيون ول تي ابا ڪير سار سنڀال به اڃا ڪرڻ نه لٿي آ. آئون جڏي آهيان معذور آهيان ڪا شيء ڪانهي بي وس ٿيو ويٺي آهيان نه پکو نه پليٽ نه گهر نه ڪا شيء ڪانهي لڙهي ويا سڀ هاڻ کٽون ٻٽون ڀڄي پيون ڪا شيء ڪانهي مڙئي معذور ٿيو ويٺي آهيان هاڻ کائون ڇا. بي وس معذور آئون کاوان ڇا، ڪيڏانهن نڪران ڪيڏانهن وڃان، آهي ڪا شيء ڪانه، ڪيڏانهن وڃان، اوهان جي آسري آهيان الله جي بس. گهر واري ڊي سي کي اسان جي سار لهي، چوڻ آ اسان جو ته اسان جي سار لهي منهنجي معذور جو سار لهي، آئون جڏي آهيان، ڪير ڌڻي سائين ڪونه ٿو ٿئي اسان جو، هڪڙو ته مون کي دماغ به ڪونهي جڏي پيان، بيمار آهيان، مڙس ويچاري کي ڪاري سائي بيمار اهو ڇا ڪري ڇا ڪمائي، ڪجهه ڪونهي ڪمائي ڇا. هي يو سي ٻرون آ جيڪو سم نالو ٽٽو آ ڳوٺ ڌڻي بيگ سنجراڻي کان انهي جا هي هاري ناري لڏي ويٺا آهن هتي نه ايس ڊي ايم آيو آ نه ڊي سي نه مختيار ڪار ڪير هتي سرڪاري ڪامورو ڪونه آيو آ نه ڪرين نه ٻيو ڪا امداد هي ويچارا ماڻهو در بدر آهن ۽ هتي ڪير به سار لهڻ وارو انهن جو نمائندو ڪو به گورنمينٽ جو ڪونه آيو آ گورنمينٽ چئي ٿي اسان ڏنو آ ڏنو آ هتي ته ڪا شي ڪونه آئي آ سڀ هي سڄو علائقو ٻڏي ويو آ اتي اڃا کنڊ اڃا کنڊ وهي پيو ڪير ڌڻي ڪونهي انهي جو ٽي ڏينهن ٿيا آهن سڄو علائقو پاڻي هيٺ اچي ويو آ انهي جي لاء انهن جي واهر ڪئي وڃي غريب کاڌو ڪونه اٿن هي ٽيون ڏينهن کان بکيا ويٺا آهن. اسين هتي ٻڏي ويا آهيون سم نالا ٽٽي ويا آهن اسان وٽ پاڻي ڏسو اسان جي ڪو به مدد نٿو ڪري ڪيڏانهن وڃون اسين غريب اسان جي ته ڪو به واهر نٿو ڪري. وونٽ وٺي سڀ ڪو وڃي ويهي رهيو آهي ڊي سي کي اسان جو اهو مطالبو آهي ته اسان جي مدد ڪئي وڃي. هي يو سي ٻرون آهي هي ڏس ڪو به گورنمينٽ جو عملدار هتي نه آيو آهي هي جيڪي اسان ٻڏي رهيا آهيون ڪو به ڊي سي يا مختيارڪار يا اي سي صاحب ڪو به اسان وٽ لڙي اڄ ڏينهن تائين نه آيو آهي هو سم نالن جي کاٽيون ڪونهن سم نالن جي حالت ڏسو وڃي. يو سي ٻرون نه ڊي سي آ نه اسان کي جنهن اي سي ڪو به ماڻهو هتي اسان وٽ لڙي نه آيو آ جيڪو اسان جي مدد ڪرڻ لا گهر ٻار اسان جا پاڻيء مان اسان هاڻي ته تنگ ٿي پيا آهيون اسان ڪيڏانهن وڃون جي مهرباني پهچي ته اسان جي مدد ڪيو. ڪو ٻچي ٻار جو رهاڻ جو ڪٿي ڪنهن جو ٻار ٻچو رهيو پيو آ ڪو ڪٿي رهيو پيو آ اسان سان ظلم لڳو پيو آ وڌيڪ حڪومت جي مرضي آهي حڪومت کان اها پهتي آهي جيڪا اسان جي علائقن مان کاٽي به ڪونه ڪرائي اٿن اها کاٽي به رهائي ڇڏي اٿن سم نالن جي ۽ سم نالا هينئر اسان کي ٻوڙين پيا ۽ ٻڏ. دربدر آهن ڪو پٽڙين تي ويٺا آهن ڪو روڊن تي ويٺا آهن ڪو به انتظاميا اڄ اڄ تائين ڪو به انتظاميا هتي نه رسي آهي اسان کي ڪا به گورنمينٽ مان اميد نه آهي ته ڪا گورنمينٽ اسان کي راشن ڏيندي يا اسان کي گهر ٺاهرائي ڏيندي پر گورنمينٽ ايترو ڪجهه ڪري سگهي ٿي جيئن مطلب ته اسان کي ڪرين ڏئي سگهي ٿي بند بند ڪرائي سگهي ٿي کنڊ بند ڪرائي سگهي ٿي اها به گورنمينٽ ۾ همت ڪونهي گورنمينٽ جي اسان ۾ ڪا اسان کي ڪا به اميد ڪونهي باقي صرف ۾ صرف اهو اسان مطالبو ڪنداسون مهرباني ڪري ڪرونيون ڏيو اسان کي غريبن جا اجها بچايو زمينون تباهه ٿي ويون مال تباهه ٿي ويا غريبن جا گهر بچايو. اسان جا سائين گهر ٻڏي ويا آهن ڪو به اسان وٽ آفيسر ٻيو ٽيو ڪو به اسان جي جاچ ڪرڻ ڪير ڪونه آيو آهي ٻيو ٽيو صفا اسان مجبور آهيون مڇرن کائي ڇڏيو آهن اسان جا ٻچا ڌار بکن تي ويٺا آهن مزور ماڻهو سڀ ڳالهه اسان حالت لڳي پئي آهي ڪو به معنيٰ اسان جي واهر نه ٿو ڪري مهرباني ڪري اسان کي اپيل ڪئي وڃي ته اسان ڊي سي صاحب کي اسان ڏي ڪجهه نظرداري ڪري. اگر ڪير ڪونهي لڙيا ته مڇر کا ڀينگ ڪر گين ڪجهه نهين بچيا اسان کڻ ذليل ڪر ڇڙيا اسان ته ڪير غريبين کڻ ڪونهي لڙيا ڪڏي وڃون گهر ٻر برباد ٿي گئي صفا ڪا شي نهين بچي. برسات تمام تنگ ڪر ڇڏي ٻيا مڇر آهن تمام گهڻي مينهن ته اڃا ڇڙندي ئي نهين وار نهين ڏيندا ڪڏي وڃون اسان کڻ اهو پيٽ لاء راشن ڪونهي جو کائون جا بک به مردئون رهندا اسان غريبين کڻ ڪير ڪونهي لڙيا. ڏسين ٿو پاڻي ڪيترو آهي ڏس کڏ جو ٻرهوڻي جو سڄو پاڻي اسان ڏي پيو اچي ايڏا گهر جي حالت ڏسو ڪهڙي لڳي پئي آهي اسان غريب عوام ڪيڏانهن وڃون ٻڌاء اسڪول ۾ هينئر ويٺا آهيون نه ڪو گهر آ نه ڪو ڇا آهي هيڏا ڏس ڇپرو ٺهيل آ هيڏو هيڏو پاڻي بيٺو آ گوڏي جيترو سڄو ٻروڻ جو پاڻي ڏي اسان جي هيڏي گهر ڏي ٿو اچي اسان وڃون ڪيڏانهن غريب ماڻهو. ابا اسان جو گهر ڪري پيا آهن ڪچا ٻچڙا ٻاهر ويٺا آهن ٻوڏ ۾ ٻڏي ويا آهيون مينهن رات ڏينهن وسي پيو اسان کي ڇا مليو اسان بيمار ماڻهو اسان کي ڪجهه ڪونه مليو نه ڪجهه کاڌو نه پيتو اسان ويٺا آهيون ٻوڏ ۾ هتي پر اسان جا گهر گوڏي جيڏو پاڻي ماني ڇا تي پچايون ڇا تي کائون ڪا شيء ڪانهي جيڪا ۽ ڏئي سگهو امداد اسان غريبن کي ڏيو اسان مظلوم آهيون هي ٻانهن منهنجي ڀڄي پئي آهي ڪري پئي آهيان مينهن ۾ ترڪي ڪري پئي آهيان بابا اسان کي خدا ڪرڻ جيڪو الله جي ڏني ۾ ڏيو اسان غريب آهيون بيواهه آهيان ڪا شيء گهر ۾ ڪانهي جيڪا اوهين مدد ڪري سگهو مون غريب سان مدد ڪيو اوڙي پاڙي سان مدد ڪيو اسان سان مدد ڪيو اسان غريب آهيون بيواهه آهيون اسان جو ڪو هت ڪو سهارو ئي ڪونهي ڪو سهارو ڪنهن جو هجي ڳوٺ جو ته به ڪونهي. سر هتي ٻوڏ اچي وئي آ ڪا شيء ڪونه بچي آ اسان وٽ اسان جا گهر ڪري ويا آهن ڏسو پيا سامهون ان جي ڪري هتي ڪا شيء ملي ڪونه اڃا ڪو به هتي رڙي ڪونه آيو اسان وٽ اسان ائين به رات ڏينهن اسان ائين ويٺا آهيون بکيا اڃا نه کاڌ لاء ڪا شيء آهي نه ڪاٺيون آهن نه گئس آهي نه بجلي آهي ڪا شيء ڪونهي مڇر ڏاڍا آهن ان کان سواء اسان وٽ ڪا به شيء ڪونهي اسان ائين ويٺا آهيون بک اڃ تي ويٺا آهيون اڃا ڪو به اسان وٽ ڪو لڙي ڪونه آيو پڇيو ڪونه ته ڇا آهي ڇا نه آهي اسان ائين ويٺا آهيون اسان جا گهر ڪري ويا آهن ڪا شيء ڪونهي اسان وٽ کائڻ پيئڻ ٻچا اسان جا ائين ويٺا آهن بک تي اڃ تي ويٺا آهن ۽ اسان وٽ مڇر هي هو دوا تي اثر نه اثر ٿيو آهي نه ڪو ڏنو اٿن اسان کي ڪجهه به نه ڪا شيء آهي کائڻ پيئڻ لاء. اسان ٻڏي ويا آهيون اسان جي ڪا شيء ڪانه بچي آ ماڻهو سڀ دربدر ٿي ويا آهن ويٺا آهن اسڪولن ۾ ڪي ڪٿي ڪي سم نالن تي ڪي ڪٿي ويٺا آهن ٻوڏ ٿي وئي آ اسان جو ڪو به ڌڻي ڪونه ٿيو آ اڄ تائين اسان مسڪينن جو ڪو ڌڻي ٿئي ڪا شيء ڪانهي ڪا ان داڻا سڀ ٻڏي ويا ڪا شيء ڪانهي ٻچا ٻار بک ٿا مرن اسان مسڪينن کي ڪو حل ڪيو وڃي اسان مسڪينن کي ڳڻ ڪئي وڃي ڪو ڏس ڏسي وڃي اسان کي هلي اسان مسڪينن جو ڪو ڌڻي ڪونهي ڪو. ٻرڻو شاهه سڄو ٻڏي ويو آ سانگهڙ ڊي سي کي چوندس وارا ڪري خدا کي منا اسان مدد ڪري جي تمام مدد ڪري اسان تمام ڏکيا ٿي ويا آهيون نه اسان وٽ تنبو آهن نه راشن نه پاڻي آهي سڀ ڪجهه چوطرف پاڻي آهي ڏس حالت ڏس اسان سان خدا را اسان انصاف ٿي وڃي. ڳوٺ لال بخش لاشاري يو سي ٻرهون سلطان احمد لاشاري اسان جي گورنمينٽ آف پاڪستان کي خاص ڪري ڊي سي سانگهڙ کي ۽ چونڊيل نمائندن کي گذارش آهي ته ٻرهون يو سي پاڻي جي هيٺ آهي مهرباني ڪري هن عوام جي ڪجهه سهائتا ڪيو ڪجهه پرگهور لهو. اسان جي ڪجهه ڪا واهر ڪئي وڃي ڪو اسان جا سهائتا جيڪي چونڊيل نمائندا آهن اهي اچي اسان جي حالت ڏسن ڪجهه اسان جي ڪو پرگهور ڪن ڪو نه ڪو تنبو آ ڪو ڏين ماڻهو ويٺا آهن روڊن تي ويٺا آهن تائين. پهچي توهان کان اهي ئي اسان جي مدد ڪيو سمجهي ۽ ڪو تنبو آ ڪو راشن آ ڪو پاڻي آ ڪو اهڙو هينئر ڏسو ٿا برسات آ هينئر ڇتون ٻتون سڀ ڪري ويون آهن سڀ ما سڀ هينئر ويٺا آهيون روڊ تي سمجهي ٻاري ٻچي هر شي معنيٰ ائين سمجهه روڊ تي آ هينئر نه ڪا گاڏي آ نه ڪو خاص شي کاڌو پيتو آ ڪا شي ئي نه آهي سمجهي مهرباني جي توهان کان پهچي ته اسان جي ڪجهه مدد ڪيو. يوسي ٻروڻ ويٺا آهيون ۽ اهو قاسم خان سنجهڻ جي پاسي اسان جا گهر ڪري ويا آهن اسين ڊي سي سانگهڙ کي چئون ٿا اپيل ٿا ڪيون ته اسان جا گهر ڪري ويا آهن اسين اسڪول ۾ ويٺا آهيون ته اسان جي مدد ڪري. آء ڏٺي برسات پاڻي گهر ٻٽ اسان جي سڀ ڪر گن سڄا ڪا به شيء ڪانهي بچي جيڪي گهر ٺهيل ٺڪيل هن ڪچي پڪي غريب هڙ بچائي بچي بچائي اسڪول ۾ ويٺا آهيون ٽپڙ رکي. ان طرفون اڃا ڪير به ڪونهي آيا نه ڪو ڪنهن پڇا ڪيتي نه ڪو ملي. ٻرهوڻ يوسي ۾ آهيون ويٺا ٻوڏ پئجي وئي آ جيڏانهن ڪيڏانهن پاڻي جو حملو آ ڪير به ٻڌڻ وارو ڪونهي جنهن کي چئون جيڪو تيڪو معنيٰ هيڏانهن لوڙهيو ڇڏي يا شيخ شاخ مين ڳالهه ته سدا وا ٻڌ جو ته اسان جو ڪو بچاء ٿئي ڪو به اسان جو ويلو نه آهي ڪيڏانهن وڃون هاڻ روڊ تي ويٺا آهيون غلام علي سنجراڻي جا هاري آهيون ٻني ڪاهيون ٿا روزي ڪيون ٿا، پاڻي سڄي ملڪ کي گهيرو ڏيو ويٺو آهي، ڪو به معنيٰ نمائندو يا ٻيو يا ڪير به نه آيو اسان وٽ، نه پڇا ٿي آ، نه ڳالهه ٿي آ، نه ويٺا آهيون، هاڻ الله الله ڪيو، هڪڙو ٽيم کايون ٿا ۽ ٻيو ٽيم تي بچايون ٿا، الله جي آسري. اسان جا گهر ٻر ڪري ويا آهن ۽ جيڪو آهي سو نقصان ڪجهه ٿيو آهي ۽ پاڻي ٻاڻي آهي جام هتي ڀريو پيو آهي ۽ ٻرڻ جوسي ۾ ويٺل آهيون ۽ هينئر ته اسڪول ۾ ويٺل آهيون سو انهي جي ڪري اسان جو ڌڻي سائين آهي ڪونه نه ڪو ڪير آيو وونٽن وارا نٿو وونٽ کڻي هليا ويا پڇڻ ڪير ڪونه آيو اهو به مهرباني آهي توهان اسان لاء آيا آهيو. گهرن ۾ ٻوڏ اچي وئي آهي اسان اسڪول ۾ ويٺا آهيون ان کان سواء آيو ڪير ڪونهي ڪو سامان نه ڪو ڪا شيء ڪانه ملي اڃا تائين گورنمينٽ ستي پئي آهي اڃا تائين ڪو به ڪو ڪونه آيو آهي اسان وٽ. ڊي سي وغيره ڪير به نه آيو آهي مراد علي شاهه صاحب آيو سانگهڙ مان ڊي سي آفيس مان ٿي واپس هليو ويو هتي عوام جي ڪا به ڪنهن به سار سنڀال نه لڌي آهي عوام ويچاري پريشان آهي سم نالا ٽٽا آهن نه سم نالن جون کاٽيون آهن نه ٻيو آهي نه ٽيو آهي هينئر به کٽ ڪو آهي هي ويچارن جا گهر تان ڪيمرا ڏسي سگهو ٿا گهمائي سگهو ٿا پاڻي چارو طرف تان ڏسي سگهو ٿا هر شي تان جي سامهون آهي. اسان ٻڏي آهيون جمڙائو ۾ گورام ڀاڻوجي جو ڳوٺ آ هينئر سيد علي بخشا جو ڳوٺ سڏجي ٿو ان حڪومت ۾ به سيد علي بخشا جو ڳوٺ ٿيو آ اسان وٽ ڪا پهر ڪانه آئي آ ۽ اسان جو ڳوٺ مال ڌڻ سڄو ٻڏي ويو آ سڀ هينئر مال ڪڍيو وڃون آئون سيد ۽ علي بخشا جو ڇوڪرو رڙ ۾ ٻڏي سڀا اوڏانهون تار پاڻي ٿي ويو آهي سم نالي جي به ڪير سنڀال ڪونه ٿو ڪري سم نالي به ٻوڙي تباهه ڪري ڇڏيو آهي اسان بس بيگناهه پيا هتي رلون ۽ هتي حڪومت دور ڪا به ڪانهي ڪا اسان جي ڪا مشڪل ڪشالي جنهن جي سهاري اسين هلون پيا باقي ٻي هلڻ جي ڀوا ڪانهي ڇو اسان غريبن کي نه ڪو ڪو پڇڻ وارو نه اچڻ وارو سيد علي بخشا جي ڳوٺ ۾ ڪا ڪتي ڪانه ٿي اچي نه ڪو ڪو به نه نه ڪو پي پي جو نه نه ڪو مسلم ليگ جو سڀ ڪو پنهنجي خيال سان پنهنجي دماغ سان ويٺو آهي باقي اسان ڏي ته ڪنهن جي به ڪانهي اسين واڍا جهلڻ ۽ سنجراڻي سڀ ٻڏي آيون. پاڻي کنيو اچي نه کاٽي آ نه ڪي ڇا آهي نه ڪي اسان جي روڊن تي بي يارو ئي مددگار ويٺا آهيون پنهنجي مدد پاڻ ٿا نه ڊي سي آ نه ڇا نه ڪا به ڪانهي ڪا اهڙي ڪا مدد ڪي ٻه ٽي ڏينهن ٿيا آهن ائين سڀ روڊن تي ويٺا آهيون ڪل وزير اعليٰ آيو سڀ اهو به اعلان ڪيو هليو ويو نه ڊي سي آ نه ڪي ڇا ڪا به سهولت ڪانهي ڪا نه پاڻي آ نه راشن آ نه ڇا رڳي روڊن تي ائين بي يارو مددگار ائين ويٺا آهيون بس پنهنجي مدد پاڻ ٿا ڪو به ڪو نمائندو به هتي لڙي ڪو ڪونه آيو آهي ته هي توهان جي مشڪلات توهان جي حل ٿا ڪيون نه نه سڀئي بس ائين ئي. فصلن جون چوٽيون ظاهر ڪونه گهرن ۾ هاڻي ٻچا صفا ائين درپدر پيا ٿين ڪا به شيء اسان وٽ ڪو به ماڻهو نه پهتو آهي روڊ رستا بند ٿي چڪا آهن ڪير به اسان وٽ ڪونهي ڪو اسان ته صفا هينئر تنگ ٿي ويا آهيون ڪا به سمجهه نٿي لڳي هاڻي اسان ڇا ڪيون ڪيڏانهن وڃون ڪو به ماڻهو اسان وٽ اڄ تائين پڇا به نه ڪئي اٿس ڀا توهان ڇا آهي ڇا ڪونهي.